رحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا على قناة الدعم المدرسي. اليوم إن شاء الله يكون فيديو مخصص لسلسلة التمارين سيري نيميرو 1، السلسلة الأولى في الدرس ديال نوسيون دو رياكسيون شيميك، درس خاص بالمستوى الثانية إعدادي مسلك دولي دوزيام أني سيكل كوليجيال. إذا ما تنساوش تابونا في لاشين في الجرس باش الفيديو إن شاء الله غيتنشرو سواء في الفيزياء أو الكيمياء أو في الرياضيات الثانية إعدادي توصلوا بهم، وايضا غتلقاو تمارين ديال المستوى الثالث الاعدادي اللي غتحتاجوها ان شاء الله في السنه المقبله. يعني ضروري تابونا في لاشين باش تبقاو ديما ان شاء الله توصلوا بالجديد. نبداو على بركه الله مع التمرين الاول اكزرسيس 1، كوشي لا كاز كوريسبون ا لا بون ريبونس، دونك عندي وي او نو. دونك لي برودوي ديسباريس بوندون لا رياكسيون شيميك، بان لي برودوي هما النواتج كيختفيو في التفاعل الكيميائي. نو، لا رياكسيون دي سوفر اي du fer est une réaction de combustion. Le tafoul ma bin el kibrit ou el hadid ou ihtiraq. Non. Toutes les combustions sont des réactions chimiques. Jamais ihtiraqat tafoul kimiaia. Oui. Lors d'une réaction chimique, la masse diminue. Jamais koutla katnqas. Non. Katkon conservation de la masse. Lors d'une réaction chimique, les réactifs disparaissent. Donc le mutafa'il lat huma li tikhtafiou. Hadi sahiha. Oui. Au cours d'une réaction chimique, les molécules se conservent. Non. Donc les atomes se conservent, mais les molécules se changent. Je vais l'exercice numéro 2. Dans l'équation suivante, on a une équation de combustion du carbone. Carbone plus O2, nous donne CO2. Je vais faire le carbone avec tous les oxygènes qui est CO2. Cochez la bonne réponse. Le réactif est O2. Il est produit sans le carbone et le dioxyde de carbone. Donc, on a le grip NAD ou le mutafa'ilat ou le nawatij. Les réactifs sont C et O2 et le produit est CO2. Gib en adjouj ou le mutafa'ilat ou le nawatij ou le nawatij. Donc, c'est ça. C'est le jawab. Donc, adjouj ou sont des réactifs. Un des produits ou un des produits. C'est à l'akhir. Akhir, on a des produits ou O2. O2 est un réactif. Donc, j'ai resté réactif. J'ai éliminé produit. Je suis l'exercice numéro 3. Donc, relié par flèche. On a les réactifs, les produits, le combustible. On a la définition. Ils ciblent la combustion, ils disparaissent pendant la réaction, ils apparaissent pendant la réaction. Mais d'abord les réactifs. Donc les réactifs, donc ils disparaissent. On a les produits, donc ils apparaissent pendant la réaction. Quand les combustibles, ils subissent une combustion. Donc là, les combustibles qui sont liés à l'ihtiraq. Puis l'exercice numéro 4. Compléter les phrases. Vous avez la question de cours. Nous avons la question de cours. Nous avons la question de cours. Une réaction chimique est une transformation. Une réaction chimique est une transformation chimique. Donc, le tafoul kimiaï ou le tahoul kimiaï. Réaction est une transformation chimique. Au cours de laquelle, donc, il est là. Des corps sont consommés. Donc, l'ASM qui consomme, donc qui est qui est le consommateur, appelé réactif ou mutafa'ilat. Et d'autres corps sont formés ou ajsam okhra kansaybouha katkoun, appelé produit, kansmiyhom des produits, mutafa'ilat ou nawatij. Le bilan de la combustion du dans le dioxygène est donc on a chi wahed l'ihtiraq dial wahed l'jism ma dioxygène. انا ما نقدرش نجاوب دابا، نشوفوا التفاعل ولا يكون فيه الجواب. انا ما عندي والو، ولكن عندي الناتج اوكسيد دو فير. اوكسيد جاتني من ديوكسيجين دونك دو فير، دونك هنايا دي فير دونك ديال الحديد. البيلون هو لو فير زائد ديوكسيجين كيعطيني اوكسيد دو فير، دونك الحديد زائد ثاني اوكسيجين كيعطيني اوكسيد الحديد. لور دين فو ترانسفورماسيون شيميك لا سوم دي، دونك خلال تفاعل كيميائي او تفاعل كيميائي، لا سوم دي masse, donc le mجموع ديال الكتله ديال لي برودوي ديال النواتج est égal à celle des réactifs consommés. كتساوي نفس المجموع ديال الكتله ديال المتفاعلات، يعني الكتله ديال هادو بجوج كتساوي الكتله ديال هذا بوحدو. دونك اللي هنايا مجموع ديال الكتل ديال الاولين كيساوي الكتل اللي كينتجوا ليا.
Donc la masse des produits égale la somme de la masse des réactifs. Dernière phrase, la combustion de 3 grammes de carbone nécessite 8 grammes de d'oxygène. Donc, 3 grammes de carbone, 8 grammes d'oxygène. Donc, il se forme alors. Donc, je vais grammes de carbone. Donc, je vais mettre 1 gramme. Donc, je vais mettre 11 grammes d'oxyde. Donc, si je vais mettre 1 gramme de réactif carbone, d'oxygène, oxyde de carbone. Je vais mettre le carbone. Puis, l'exercice numéro 5. La combustion de la masse M1 est égale à 64,89 grammes, donc 65,85 grammes d'éthane ou bien de l'éthane. D'éthane, c'est le d'éthane, et SC2H6, c'est dans une masse M2, donc quand on a une coutelle, M2 d'oxygène O2, conduit à donc qui intégrali ou qui atteint donc intégrali la formation de chacun d'elle. Had la masse M3 76,85 grammes d'oxygène de carbone donc il CO2 ou la serre d'yellow qui est un semi ou qui est un serre et M4 ou had le coutela M4 3 grammes d'yellow H12 donc un diéda mahada qui est un diéda d'oxygène mais donc aida CO2H6 ma O2 c'est la CO2 ma H12. La première question donne les coordonnées de l'IA, je connais les réactifs. Les réactifs sont les l'éthane ou l'oxygène. C'est ce que je veux dire. Les réactifs sont les conduits sont les produits. Les dioxyde de carbone ou l'eau. Ce sont les produits. Ce sont les mutafailats et les nawatij. Deuxième question, écrire le bilan chimique de cette transformation chimique. Nous avons mis le bilan chimique ou l'équation chimique. L'équation est le FSM ou FSMIH ou FSNOS de l'Mouadala. Le bilan est le FSMIH. Blamouazana. Donc, éthane, zéid, dioxygène, qui est un dioxyde de carbone, zéid, l'eau, zéid, le ma. Donc, c'est le bilan chimique. Il n'y a pas de tafaoul بصفة عامة كيفاش غادي يكون هذا زائد هذا يعطيني هذا زائد هذا بلا ما نوازن بلا والو. دابا في الكاستيون 3 دوني ليكواسيون شيميك دو ستريكسيون اللي غنكون فيها الموازنه هذا هو التفاعل. هنا نشرحوا كيفاش بنا هادشي. قلنا رياكتيف ومعدو غنكتب هنا سي دو اش 6 هاد الصيغه ديالو غنكتب او 2 غندير سهم غنكتب ديوكسيد كربون سي او 2 زائد اش 2 والماء هاد 6 4 7 2 غنشوف منين جنا كنشوف كنبان ليا هاد او 2 كنخليه هو الاخر كنشوف انا عندي سي 2 هنا عندي سي وحده دونك خصني نضربها في جوج هنايا نضرب هنا في جوج غنلقى مشكل من بعد غتولي عندي هنا جوج الاكسجين غيولي عندي هنا اربعه هنا عندي وحده دونك غيولي عندي خمسه هنا عندي جوج دونك خمسه مع جوج ما مقاداش مزيان ما يمكنش نضرب شي عدد في جوج باش يعطيني خمسه دونك ما يمكنش دونك غنزيد نضرب في اربعه هنا تولي هنا اربعه اربعه كربون هنا كربون عندي جوج خاصو حتى هو يولي اربعه اذا غنضرب في جوج دونك كربون ولا اربعه هنا ولا كربون اربعه هنا كربون صافي تقاد غنمشي للهيدروجين هذا هنا فاش ضربتو في جوج جوج في جوج ربعة كربون ربعة الهيدروجين فيه ستة وضربتو في جوج ولا 12 إذا عندي 12 ديال الهيدروجين هنايا غنمشي للأخيرة عندي ها اش دوزو عندي هنا جوج دونك باش نرجع 12 غنضربها في ستة إذا ستة في جوج 12 إذا الهيدروجين تقاد بقى لي الأكسجين دونك الأكسجين هنا مكاينش هنا هو اللي كاين مازال مدرناش هاد السبعة نقلبو منين جناها كنشوف هنا عندي هنا أربعة في جوج هي بحال 8 عندي هنا 6 هنا 1 اذا 6 في 1 هي و 6 زائد 8 هي 14 انا عندي هنا او 2 خاصني 14 او باش نقاد 14 او انا عندي غير او 2 دونك نضرب 7 في 2 باش تولي 14 دونك 7 في 2 هي 14 هادشي منين جنا الا بغينا مثلا ندير هنايا نحيدو كان ممكن ندير واحد الطريقه اخرى ولكن غنلقاو هنا 7 على 2 حنا ما بغيناش نديرو الكسر الا بغينا 7 على 2 هنا غتبقى 1 هنا 7 على 2 هنايا 2 وهنا 3 هما بجوجهم صحاح غير هادي كنديرو باش ما نديروش يعني الكسر ما نديروش 7 على 2 نديرو 7 نمشيو للكيستيون 4 دوني لا ديفينيسيون دو لا لوا دو كونسيرفاسيون دي ماس بغينا التعريف ديال قانون حفاظ الكتله التعريف واش شفناه في التمرين اللي قبل لور دين ترانسفورماسيون شيميك لا ماس دي ماس اي دي برودوي ايغال ا سيل دي رياكتيف كونسوم دونك خلال التحول الكيميائي المجموع الكتل لا صوم ديال لا ماس الجمع ديال الكتله ديال لي برودوي النواتج كيساوي الجمع ديال الكتل ديال المتفاعلات هنا غانا نحتاجو هاد القاعده نخدمو بها في كالكيلي لا ماس ديال الدوكسيجين لان شفنا عطاونا الايطان عطاونا الكتله سي او 2 عطاونا الكتله او 2 اش 2 عطاونا الكتله ولكن او 2 ما عطاوش لينا هاد المعلومات اللي عندنا في التمرين ام 1 هي ديال الايطان ام 2 ديال الاكسجين او 2 هي نقلبو عليها ما كايناش ام ديال سي او 2 هي 76.85 و ام ديال لو هي 3 غرام دونك من هادي قلنا كتب ليا
الكتلة ديال الأكسجين كيفاش غنديرو ليها. إذا هنا غنديرو واحد التعريف غنطبقوه كقاعدة، الكتلة واحد زائد الكتلة جوج كيساوي الكتلة ثلاثة زائد الكتلة ربعة، هذه المتفاعلات المجموع ديالهم كيساوي المجموع ديال النواتج. مزيان، إذا غنجمعو إم ثلاثة مع إم ربعة هما هادو، 76 زائد 3 هي 79، أنا حطينا هنا إم جوج تبقى هنا، هاد إم واحد خصنا نقصوها من هادشي اللي بقى جمعنا، غنحطو 64.85 هي إم واحد. إذا غنحسبو غنلقاو الكتلة ديال الأكسجين هي 15 غرام خلال العملية الحسابية، غنجمعو هاد جوج نقصو من هاد التالت باش نلقاو هذا، هي درنا هنايا. كيسيون 6، ساشون كو لا كومبيسيون، هنا سؤال آخر، الإحتراق ديال 9.6 غرام ديال ليطان نيسيسيت 19.2 لتر، دونك باش نحرقو 9.6 غرام ديال ليطان نحتاجو 19.2 لتر ديال ديوكسيجين، ديال ثاني الأكسجين. طلبو منا نحسبو شحال غنقدرو نحرقو من ليطان إلا كانت عندنا 67.2 لتر ديال ديوكسيجين. هنا غنديرو علاقة ثلاثية، هنا قاليا بأن 9.6 غرام لي هنا كمعلومة، قالي كنحتاج ليها 19.2، هادي معلومة عطاو ليا، هاد 9.6 كنحتاج ليها 19.2 ديال الأكسجين ديال O2. إلا كانت عندنا 67.2 شحال نقدر نحرق من غرام؟ علاقة ثلاثية 67.2 فهادي مقسوم على هادي، علاقة ثلاثية هادي فهادي على هادي، وغنلقى هاد الغرام، دونك هي 67.2 في 9.6 على 19.2 هي 33.6 غرام، دونك هاد 67.2 لتر غنقدر نحرق بيها 33.6 غرام. نمشيو لإكزارسيس 6، الألمنيوم لي الرمز ديالو AL رياجي افيك لو ديوكسيجين بور فورمي لوكسيد دو لاليمين لالمنيوم AL2O3، دونك هذا كيتفاعل مع O2 كيعطيني AL2O3، كيدوني لو بيلون ليتيرال دو سيت رياكسيون، يعني البيلون في غير السميات، دونك ألمنيوم زائد ديوكسيجين كيعطيني أوكسيد دالمنيوم، السميات كنجيبهم غير من التمرين، كنجيب شي حاجة من عندي. مبعد كيدوني ليكواسيون بيلون، ليكواسيون حنا نحطوها نشوف كيفاش منين جبناها، دونك AL زائد O2 كتعطينا AL2O3، حنا نشوف منين جبنا جوج، منين جبنا ثلاثة وربعة. دونك كنشوف ان AL2 فيه جوج، انا AL هنا عندي غير وحده، دونك نقدر نفكر انا ندير مثلا هنا خصني ندير جوج، الا درنا هنا جوج غتولي عندي هنا AL2 دونك مقاده مزيان، دونك مازال ما درناش جوج، ولكن او عندي ثلاثه وهنا عندي جوج، ما يمكنش نقاد ثلاثه مع جوج، ما كاينش عدد نضربو في جوج يعطيني ثلاثه، دونك نرجع السته اللي هو عدد زوجي باش نلقاها سهله، اذا ثلاثه غنضربها في جوج تولي سته، هاد جوج باش تولي سته غنضربها في ثلاثه، إذا بلاتي هنا ثلاثة في جوج ستة، جوج في ثلاثة ستة، الألمنيوم جوج في جوج ربعة، دونك هنا مغندير جوج غنرجع ربعة، دونك هنا كان ممكن إلا درنا جوج غنديرو ثلاثة على جوج ولا غنديرو واحد، هنا من الأحسن كنقلبو الأعداد الزوجية بلا ما نديرو الكسر، دونك هادي هي الطريقة اللي كنعتمدو في الموازنة. نمشيو للتمرين الأخير اللي فيه الموازنة ديال مجموعة من المعادلات، عندنا تقريبا ستة المعادلات، عندنا إن دو زائد أش دو كتعطينا سي أش تروا، عفوا إن أش تروا، كيفاش غنوازنوها؟ عندي هنا إن دو جوج. بالنسبة للمعادلة الأولى عندنا هنا إن فيها جوج وهنا عندنا وحدة، إذا غنضربو هنا بجوج باش نقادو بدل إن هي الأولى، إذا ولات عندي إن مقادة، بقات لي الهيدروجين هنا ثلاثة في جوج هي ستة، إذا هادي فيها جوج خصنا نرجع ستة نضربها في ثلاثة، هي ولات ستة، إذا تقادت المعادلة الأولى. المعادلة الثانية سي تروا أش ويت زائد أو دو كتعطينا سي أو دو زائد أش دو أش دوزو، غنضرب بالكربون هنا عندي، هنا عندي ثلاثة كربون هنا عندي وحدة، إذا غنضربها في ثلاثة، هادي الأولى ثلاثة هنا مزيان. بقالي دابا الهيدروجين شحال عندي هنا؟ عندي 8، انا عندي غير جوج غنضرب في 4 مزيان، بقى عندنا الهيدروجين كربون قلنا الاكسجين، نحسب شحال عندي هنا باش نضرب هادي في داكشي اللي عندي، هنا 3 في جوج 6 وهنا 4 في 1 4، 4 زائد 6 10، هنا عندي هنا جوج غنضرب في 5 باش تولي 10، المعادله مقاده دابا. زد ان زائد او 2 تعطينا زد ان او، هنا عندي كنشوف ان زد ان كاينه مقاده ولكن اكسجين هنا جوج هنا وحده، دونك هنا باش نقادو غنضربو هنا في جوج، ها الأو تقادت ولات جوج جوج، إذا زد إن مبقاتش مقادة هي جوج، إذا غنمشيو لجهة أخرى ونضربوها بجوج، دابا المعادلة أصبحت متوازنة. عندنا إن أو زائد أو دو كتعطينا إن أو دو، كنشوف بأن أو عندي هنا وحدة وجوج هي ثلاثة، وهنا عندي جوج، دونك مقاداش، باش نضربوها نضربوها بجوج باش تولي ليا ربعة، دونك هنا أو ولات ربعة، الإن ولات جوج، إذا هاد الإن خاصها هي تولي جوج غنضربوها بجوج. شحال ولات عندي دابا؟ عندي في ان جوج والان جوج، هنا جوج في او هي جوج و جوج اخرى هي ربعة، حتى هنا ربعة، دونك هاد المعادلة راه متوازنة دابا. نمشيو للمعادلة قبل الاخيرة، ال زائد اف او دو او تروا كتعطينا اف او زائد ال دو او تروا،
كنشوف بان او 3 او 3 دونك الاكسجين مابقاش شنو بقى ينقاد غير الالومنيوم والفير. اف او عندي هنا جوج هنا وحده، اذا نضرب هنا بجوج. الالومنيوم هنا عندي جوج هنا عندي وحده، نضرب في جوج. بالنسبه للاكسجين هنا 3 وهنا 3، اذا مقاده الاخيره اس او 2 زائد او 2 كتعطينا اس او 3. كنشوف ان الاكسجين عندي هنا جوج وهنا جوج، هي 4 وكاين عندي 3، دونك هنا ما كاين مشكل ما مقاداش. غادي نفكروا نضربوها جوج باش تولي 6 عدد زوجي. هنا باش نرجعو حتى هنا 6 غادي نضربو هادي باش السفخ نقادو هنا ولاد جوج، حتى هنا غنضربو في جوج في هاد الجهة. إذا السفخ ولا عندي جوج، الأكسجين 4، 4 زائد جوج هي 6، إذا الأكسجين 6 والسفخ جوج. حتى هنا السفخ جوج والأكسجين 3 في جوج هي 6. وغنكونو كملنا التمرين. نتلاقاو إن شاء الله في فيديو مقبل. متنساوش تابوني في لاشين، في الجرس باش ديما توصلو الجديد. الرابط اللي بغيتي تيليشارجي هاد السير يعني بي دي اف يعني بلا تخراج، يقدر تيليشارجي ويمبريميها ويخدم عليها ومن بعد يشوف الكوليكسيون. نتلاقاو إن شاء الله في فيديو مقبل.